درود بر شما تماشابینان گرامی. این لحظه برنامه خبری تحلیلی پیام نیوز را من شوکت محمد به شما تقدیم میکنم. پذیرا باشید. سرخط خبرها. روی سرخی هیئت حکومت و تبلیغ مخالفان در نشست سازمان امنیت و همکاری اروپا. غارتگری و ظلم گولاف‌ها از میلیاردر ایرانی تا تاجر افغانستانی. امریکا از کشورهای دنیا طلب کرد که اویغورها را به چین استرداد نکنند. نشست سازمان امنیت و همکاری اروپا در ورشو که اصلا یک نشست حقوق بشری است، به میدان بحث‌های سیاسی حکومت و مخالفین تاجیک تبدیل شده است. حتی خود نمایندگان سازمان امنیت و همکاری اروپا در این نشست اعتراف میکنند که تمام بحث‌های این نشست را برخوردهای جوانب تاجیکی به حاشیه برده است و مهمترین نشستی که از مهمترین سازمان‌های جهان به میدان نبرد تاجیکان تبدیل گشته است. حکومت طبق منطق بایستی از پررنگ شدن حضور مخالفانش در این نشست جلوگیری کند. برعکس با کوشش‌های پریمیتیوی و آسیمه‌سری خود آن را جلوی تازه می‌بخشد. البته امسال آمادگی هیئت حکومت از سالهای قبل خوبتر و منظمتر است. نمایندگانش خیلی فعالند، اما اینجا هم از حد لازمی فراتر رفته و کاسه داغتر از آش شده اند. هنوز زمانی که مخالفین حرف از این نشست نزده بودند، مقامات تاجیکستان با استفاده از فرم جواب به تبلیغ آن پرداختند. دهها و شاید صدها مقاله در نکوهش سازمان امنیت و همکاری اروپا که مخالفان را به نشستش راه می‌دهد، نابودی حزب نهضت اسلامی تاجیکستان و کوشش استفاده از کنفرانس سازمان امنیت و همکاری اروپا برای نشان دادن وجود خود، آمادگی خوبی هیئت حکومتی و غیره نوشته شدند و جامعه تاجیکستان را به نشست قریب الوقوع این سازمان آماده کردند. برابر رسیدن پای هیئت حکومت به ورشو، فرم جواب با نشر چند نوار از نمایندگان جامعه شهروندی بحث را داغ‌تر کرد. آنها تهدید کردند که مخالفان را به جایشان خواهند نشاند و منطق حضورشان در نشست را زیر سوال بردند. نماینده جامعه شهروندی نه برای برداشتن مشکلات جامعه، بلکه برای محاربه با مخالفین آمده است. دیرتر معلوم شد که این نماینده ها اصلا چندان نماینده هم نبودند و نه تنها بعضیشان حتی نمیدونند جامعه شهروندی چی معنی دارد، بلکه اکثرشان با هیچ زبانی از زبانهای کاری سازمان امنیت و همکاری اروپا حرف زده نمیتوانند. با برآمدهایشان تنها علیه مخالفین و تعریف و توصیف حکومت به تمام حاضرین این نشست معتبر فهماندند که آنها نماینده کدام جامعه شهروندی هستند. Глубокую озабоченность в нас вызывает то, что сегодня некоторые демократические и религиозно-экстремистские организации. هیئت رسمی حکومت هم که وعده داده بود با روی سرخ از این کنفرانس برمیگردد، هرچند سخت فعال است، اکثر وقت این فعال بودن بر ضرر خودش تمام می شود. نمایندگان این هیئت میکوشند به هر برآمد مخالفین واکنش نشان دهند. لقمه پرتایی ضمن برآمد مخالفین از بارزترین واکنش های هیئت حکومتی است که قریب هر روز تکرار می شود، اما در کمتر حالت برندگان نشست لقمه های آنها را به اعتبار می گیرند. هیئت حکومت به خصوص رهبری آن ظریف علیزاده چند خدمت خیرسانه به حکومت کشور و رهبریتش کرد. اعتراض شدید علیزاده به فیورر نامیدن امام علی رحمان از طرف یکی از نمایندگان مخالفین باعث شد نمایندگان دیگری آن این کلمه را بیشتر استفاده کنند. امبودسمن سابق هم ضرر اعتراض اولش را درک نکرد و به اعتراضهای شدیدتر علیه استفاده این کلمه پرداخت. این اعتراضهای هیئت حکومت باعث شد کلمه فیورر از دالانهای سازمان امنیت و همکاری اروپا بیرون شده به شبکه‌های اجتماعی راه یابد و برای همیشه به نام رئیس جمهور تاجیکستان پیوند شود. فیورر امام علی رحمان.
хотел бы всех нас, чтобы такие вот оскорбительные и обозвающие, как фюрер и другие, в нашем таком высоком собрании, нам это непозволительно. Не надо вот превратить это наше собрание для мести и так далее против правительства. ҳайати ҳукуматӣ ки зоҳиран дастурамалашро аз мақомоти амниятӣ ва ҳарсоата дарёфт мекунад ба мантиқи эътирозҳову сатҳи намояндаҳо ҳам эътибор намедиҳад. 2 маротиба қатъ кардани баромади намояндаи ҷавони паймони миллии тоҷикистон Сулаймон Орзиев аз тарафи намояндаи вазорати хориҷии тоҷикистон ва маҷбур сохтани барандаи нишаст ба тафтиши аснод ки 5 дақиқа ҷаласаро қатъ кард гувоҳи ин аст. онҳо ба хотири иҷрои супоришҳои гирифтаашон на танҳо ба раҳбарияти паймони миллии тоҷикистон ва намояндагони аршади он, балки ба ҷавонони тоза ворид шуда ба сиёсат ҳам эътирози шадид нишон медиҳанд ва бо ин корашон ин ҷавононро таблиғ менамоянд. шояд он баромади Сулаймон Орзиевро бештар аз чанд сад нафар тамошо намекард, аммо эътирози ҳайати ҳукуматӣ ва сенсатсиясозӣ аз он боис шуд ки این برآمد به خیت تبدیل شود و آن را ده‌ها هزار نفر تماشا کنند. Что я хочу сказать в заключение? Никто не уезжает из своей страны без причин на это. У меня еще несколько секунд есть. Вот что еще я хочу сказать. Минутку. По порядку ведения. Я бы, чтобы выступающий уточнил, в качестве кого он выступает в нашем заседании. У вас нету права, пусть модератор меня перебивает. Прошу делегации Таджикистан, здесь не Таджикистан, мы находимся на конференции. Спасибо большое. 22 секунд, я? Еще 22 секунды. Да, это действительно задача модератора. زمانی که معلوم شد در حیات حکومتی عبدالله رهنما نیز حضور خواهد داشت، یک آسیمه سری بین مخالفان به نظر می رسید. ظاهرا آنها که به اشتراک نفران کم سواد و بدون هنری واعظی عادت کرده بودند از شرکت دانشمند چون رهنما احساس خوف کردند. اما رهنما با اولین ظهورش در جلسه نه تنها این خوف مخالفان را برطرف ساخت، بلکه ثابت نمود حضور او در ورشاوه به نفع مخالفان بوده است. او بیانات محمدعلی حید به دادستانی کل را با خود آورده بود و آن را چون دلیل عدم وجود شکنجه در زندان معرفی کرد. گفت در این مکتوب حید با دست خود نوشته که هیچ کسی او را شکنجه نکرده است و به مخالفان اجازه داد آن را عکس برداری کنند. ولی معلوم شد که معاون رئیس حزب نهضت اسلامی تاجیکستان در این بیانات نوشته که دقیقاً یک روز 11 سپتامبر کسی او را شکنجه نکرده است. یعنی بجز این روز او هر روز شکنجه می شود. راهنما گفت تصمیم دارد این حجت را به نمایندگان سازمان امنیت و همکاری اروپا تسلیم کند. مگر مخالفان می توانستند دلیل بهتر از این درباره شکنجه محمدعلی حید پیشنهاد کنند؟ 3 месяца назад заместитель председателя партии Исламского возрождения Таджикистана господин Мухаммадали Хаид, который осужден пожизненно, во время очередного свидания со супругой сказал ей, что его мучают и пытают постоянно. Он назвал имена своих палачей, сотрудников тюрьмы. Правозащитные организации и оппозиционные активисты обнародовали заявление супруги Хаита о пытках политического узника. Очень интересно то, что правительственная делегация перед приездом сюда на конференцию 11 сентября посетила Хаита в тюрьме закрытого режима. Для того, чтобы доказать всем нам, сидящим в этом зале, что Мухаммадали Хаита не пытают, с его стороны нет никаких жалоб. Они взяли у него заявление на имя генпрокурора, которого он подписал лично. Представитель делегации 18 числа на Сайдивенце, посвященной ситуации в тюрьмах, показал нам его заявление и хотел таким образом опровергнуть все обвинения в адрес властей. Но этим действием они еще раз доказали факт пыток против заключенных. Дело в том, что Хаид в этом тексте пишет, что 11 числа, то есть за день до приезда делегации, его никто не питал. Исходя из этого, можно сделать вывод, что его питали постоянно, кроме 11 сентября. ادامه ضد مخالفین دیگری حیات حکومت نشر ژورنال بود که
حزب نهضت اسلامی تاجیکستان را تروریستی معرفی میکرد و بین اشتراکچیان نشست تقسیم شد. مقامات در نشر این ژورنال به چند تقلب و دروغ پراکنی خیلی ساده دست زدند که حتی به خواننده مکتب بیان است، چی رسد به دیپلمات‌های سطح عالی که در این نشست ژورنال را دسترس کردند. Распространяют среди участников этой конференции фальсифицированные материалы против таджикской оппозиции, рассчитывая на неосведомленность читателей. Примером может служить вот этот журнал, где был здесь распространен, где мое рукопожатие с лидерами Ирана преподносится как сотрудничество по терроризму. И также здесь в этом журнале есть фотография из аккаунта министра иностранных дел Афганистана Салахуддина Раббани, где мы встретились, они просто через Photoshop сняли его с фотографии и преподносят это как мою встречу или совещание с некими террористами. نشست سازمان امنیت و همکاری اروپا 3 روز دیگر ادامه خواهد کرد. در این 3 روز هیئت حکومت چقدر دیگر مخالفان را تبلیغ و حکومت را شرمنده میکند پیشگویی نشونده است. چون طبق بعضی از معلومات ها مخالفین این هفته هیئت خود را تقویت میدهند و به نشست سازمان امنیت و همکاری اروپا شخصیت های نو وارد میشوند. میبینیم تا چه حد نمایندگان حکومت به برآمدهای مخالفین استادگری میکنند. شاید مثل سالهای پیشین بهانه را پیش میآورند و رو به گریز میآورند. شاید نمایندگان حکومت نیز ریتم خود را دیگر میکنند. با پیگیری کردن خبرها و گزارشی تحلیل های ما می توانید از نتیجه های این نشست بین المللی آگاه شوید. خانواده شیرعلی گولوف، سابق رئیس کمیته اداره اموال دولتی و سابق وزیر انرژتیک و صنعت تاجیکستان و خدای رئیس جمهور امامعلی رحمان در غصب تجارت دیگران از نزدیکان دیگری رئیس جمهور فرق چندانی ندارد. روی خط اموال غصب کرده این خانواده از 10 اموال دولتی آغاز شده تا پول تجارت صاحبکاران محلی و خارجی میرسد. تنها پول مال بابک زنجانی میلیاردر معروف ایرانی به 7 پشت این اولاد کفایت میکند. اما این خانواده در برابر میلیون ها دلار زنجانی از مبلغ های کوچک صاحبکاران دیگر از جمله خارجی ها نیز پرهیز نمی کند. автовокзали شهر دوشنبه که اصلا نامش اتحادیه مسافرکشان بود و автовокзали کلوب و قرغنتپه نیز تابعش بودند، یکی از کارخانه های دولتی است که از طرف این خانواده غصب شده نه تنها به بیزنس خانوادگی تبدیل شده است، بلکه در زمین این اتحادیه خانه های نیز بنیاد کرده اند. این هم خانه سفرعلی گولوف برادر شیرعلی گولوف که در زمین автовокзали دوشنبه بنیاد شده است. خود شیرعلی گولوف اول آن را به رسانه ها مهمانخانه معرفی میکرد و میگفت که طبق قانون بنیاد شده است و برای مهمانان به خصوص آنهایی که از خدمت автовокзال استفاده میکنند پیش بینی شده است. اما حالا نه او و نه فرزندانش خانه بودن آن را پنهان نمیکنند و آنجا زندگی میکنند. زمانی که اتحادیه مسافرکشانی با پول اندک از جانب خدای رئیس جمهور خصوصی گردید، به رشد آن سرمایه‌دار ایرانی بابک زنجانی جلب گردید. این صاحبکار автовокзال را پر تعمیر کرد. مسافربرهای زیاد برای آن خرید. شریک تجاری او خانواده گولوف ها پروژه های بزرگتری از قبیل شرکت هواپیمایی، خطسیرهای زمینی بین المللی، خدمت رسانی، تاکسی و غیره را پیشنهاد کردند و زنجانی میلیون ها دلار به این پروژه ها مبلغ گذاری کرد. عاقبت کار زنجانی را تماشابینان گرامی خوب میدانید. از او به عائله گولوف ها 10 مسافر برو ماشینی سبکرو، شرکت هواپیمایی که تقدیرش نامعلوم باقی ماند و پول زیاد میراث ماند. 3 میلیارد دلار زنجانی که با کفالت اشرف گولوف داماد رئیس جمهور و خود امامعلی رحمان به تاجیکستان انتقال داده شده بود در اختیار خانواده قرار گرفت. معلوم نیست این پول بین افراد عائله چگونه تقسیم شد، اما چون آن با کفالت اشرف وارد تاجیکستان شده است، بعید نیست که قسم اصلی آن هم نصیب داماد رئیس جمهور و پسر شیرعلی گول شده است.
در همین حال گلوفا از پولهای مفتی در قالب این خانواده خیلی کوچک هم پرهیز نمی کنند. لطفی خان محمد حکیم افغانی که طولی 25 سال است در تاجیکستان به تجارت مشغول است میگوید از جانب صاحبان بازار سفریان مشهور به عجینه بازار شهر دوشنبه که افغان بازارش هم میگویند غارت شده است. محمد حکیم افغانی به رادیو پیام گفت صاحبان بازار سفریان مالکیت او را از خود کردند که این بازار به برادر شیرعلی گولوف سفرعلی گول متعلق می باشد. به نقل لطفی خان قسمی از مکان سرلباس فروشی این بازار را با مبلغ‌های او ساخته شده بودند. اما وقت پدرش در افغانستان وفات می کند او برای گورچوب پدرش به افغانستان می رود. چون می خواهد به تاجیکستان برگردد روادید دریافت کردن نمی تواند. برای گرفتن روادید از سفارت تاجیکستان در افغانستان خیلی دو می کند و این روند طول می کشد. نهایت وقتی به دوشنبه برمیگردد شاهدی آن می شود که دکانهایش را دیگران صاحبی می کنند و حتی انباری که بارهایش آنجا می ایستاد غارت شده اند. به گفته لطفی خان محمد حکیم در انبار به ارزش $80,000 آمریکایی سر و لباس برای فروش داشت. دو و تاز و شکایتهایش به مقامات هیچ نتیجه نمی دهد. پی می برد که عذابی به آسانی روادید تاجیکستان دریافت نکردنش در افغانستان هم بستگی به همین غارت دارد. مالکان بازار با دل پر همه دارایی این تاجیکی افغانستانی را از خود کردند. این مرد میگوید سالیان دراز در تاجیکستان با اهل عائله‌اش زندگی کرده مشغول تجارت و صاحب عزت و آبرو بوده است. ما خودم شهروند افغانستان هستم، ملیتم تاجیک است. اسم ما لطفی خان آقا محمد حکیم است. مدت 27-28 سال شده که ما در شهر دوشنبه زندگی میکنم و بسیار با آبرو با عزت زندگی کردیم. خب بعدش هم کوشش میکنیم که همون قسمی که قبلا زندگی کردیم با امروی فرزندای خود حالی هم که طاقه همون خیلی کوشش میکنم که آبرومندانه زندگی کنیم. بله ما در جریان همین مسئله که ما با امروی امنیت یک دو مرتبه مرا طلب کردن، ما دیگر روی خود نیافتم، رفتم به وین پروکراتور مراجعه کردم. ما گفتم ما طول 25 سالی که ما اینجا زندگی کردیم ما آبرومندانه زندگی کردیم. ما فعلا نمیدونم، ما همین پدر ما گذشتگی رفتم یک هفته رفتگیم آمدگیم، این تو مشکلات برای ما پیدا شده. یک شخص نزدیک با لطفی خان به رادیوی پیام گفت لطفی خان وقتی به مقامات دادستانی شکایت کرده است وعده دادند که به دادش میرسند، اما با شکایت به دادستانی درد سر دیگری به خود ایجاد کرده است. بعد شکایت به دادستانی چندین مقامات دیگر از جمله شعبه کمیته امنیتی شهر دوشنبه چند بار او را تهدید کردند که در حالت بار دیگر در این باره شکایت کردنش او را از تاجیکستان استرداد خواهند کرد. اگر به خوبی گپ را نفهمد می توانند دهها جنایت را به گردنش بار کرده زندانیش کنند. اما خود لطفی خان میگوید عین حال در یک دکان اجاروی سر و لباس می فروشد. حیران مانده که دادش را به کی گوید. لطفی خان میگوید مسئول بازار محمد طاهر است، اما به پیام میسر نشد که شخصیت او را معین کنیم. تنها معلوم شد که بازار را محسن گولوف پسر سفرعلی گولوف برادر شیرعلی گول اداره میکند. پروکراتور مرا گفت که تو خاطر جمع باش، ما اینا میبینیم تو یگان تشویش نداریم، ما در پای سرت هستیم. لیکن روز شد که مرا امنیت از دستان گرفت، بدون مصارفی که در آب راون اقلا یک نان بگیرم مرا وقت ندادن، مرا از همینجا گرفتن و عاجل هیچ کدام نتیجه نداد، فقط امنیت مرا از اینجا بامروی کودکای ما که تو کودکا چی گناه و خطا داره همه را مکمل از اینجا اخراج کردن. علاوه بر این غارت‌ها طبق معلوماتی به ما رسیده کرامت شریپوف رهبر سازمان اتحاد مهاجران در روسیه نیز با ساختکاری‌های اشرف گولوف پسر شیرعلی گول به تاجیکستان استرداد شده بوده است. گفته می شود اشرف گولوف برای استرداد کرامت شریپوف $500,000 آمریکایی صرف کرده است.
این هم یک بحث دیگر است که در این باره مفصل روزهای نزدیک برایتان معلومات پیشنهاد خواهیم کرد. اکنون چند خبرهای دیگر از کشورهای همسایه و جهان را همکارم عایشه محمدی به شما گزارش می‌دهد. майк помпео котиби давлати иёлоти муттаҳидаи амрико аз кишварҳои дунё даъват кард ки талаби чинро барои истирдоди уйғурҳо ба ин кишвар рад кунанд. дирӯз 22 сентябр майк помпео гуфт маъракае ки аз сӯи пекин дар минтақаи шинҷон амалӣ мешавад бо мубориза ба терроризм ҳеҷ умумияте надорад ва талоши маҳви фарҳангу мазҳаби ақлиятҳои қавмӣ аст. помпео таъкид карда гуфт ман мехоҳам шаҳр диҳам ки маъракаи таъқибсозандаи чин дар шинҷон ба мубориза ба терроризм рабт надорад. гап аз талоши чин барои поксозии ҳуввияти шаҳрвандони худӣ меравад. мо аз ҳамаи кишварҳои дунё даъват мекунем ки талаби чинро барои истирдоди уйғурҳо иҷро накунанд. котиби давлатии иёлоти муттаҳидаи амрико ин назари худро баъди мулоқот бо вазирони кишварҳои хориҷии 5 кишвари осиёи марказӣ қазоқистон, қирғизистон, тоҷикистон, туркманистон ва ӯзбекистон дар ҳошияи ҷаласоти маҷмӯаи умумии созмони милали муттаҳид иброз намуд. гуфтанист ҳадди ақал 1 миллион уйғур ва ақалиятҳои қавмии мусалмони дигар дар чин ба шиканҷагоҳҳо фиристода шуданд ки мақомоти чин онҳоро марказҳои тарбиявӣ унвон кардааст. ҷумҳурии исломии эрон нақшаеро барои амнияти халиҷи форс бо кӯмаки кишварҳои дигари минтақа ба созмони милали муттаҳид пешкаш мекунад. ҳасан рӯҳонӣ дар ин бора рӯзи 22 сентябр дар суханронии худ ба муносибати солрӯзи пирӯзӣ дар ҷанги эрону ироқ дар солҳои 80-уми қарни гузашта иброз дошт. рӯҳонӣ ин ҳафта дар иҷлоси маҷмӯаи умумии созмони милали муттаҳид дар ню-йорк иштирок хоҳад кард. ин баромади ӯ пеш аз сафараш ба ню-йорк аст. ҳасан рӯҳонӣ дар суханронии худ ба мардуми кишвараш гуфт нерӯҳои хориҷӣ имкон дорад ба мардуми мо ва минтақа мушкилоту ноамнӣ эҷод кунанд. вай ҳамчунин афзуд эрон ба кишварҳои минтақа дасти дӯстӣ ва бародарӣ дароз мекунад вале ба ҳеҷ кас иҷоза намедиҳад ки ба марзҳои ин кишвар таҷовуз кунад. дастур шудааст ки дар вилояти приморияи русия сар аз соли 2020 муҳоҷирони хориҷӣ ба хусус шаҳрвандони кишварҳои осиёи марказӣ аз ҳуқуқи рондани нақлиёти мусофиркаш маҳрум хоҳад шуд. ин дастурро олег кожемяко раиси вилояти примория ба имзо расонидааст ки бар асоси он аз оғози соли 2020 муҳоҷирони хориҷӣ ҳаққи ронандагии васоили нақлияи умумӣ ва таксиҳоро нахоҳанд дошт. дар ин бора дафтари матбуоти мақомоти вилояти приморияи русия хабар додааст. тибқи фармони мазкур муҳоҷирони хориҷӣ аз ҷумла шаҳрвандони кишварҳои осиёи марказӣ ки расман ба унвони ронанда дар бахши ҳамлу нақли умумӣ фаъолият мекунанд наметавонанд дигар дар ин бахш кору фаъолият намоянд. аз ин рӯ ин муҳоҷирон аз ҳаққи ронандагӣ дар автобусҳо, автобусҳои барқӣ ва таксиҳои мусофиркашӣ маҳрум хоҳад шуд. аммо барои ронандагони хориҷӣ ки бо автобусҳо дар бахши интиқоли гардишгарон машғул ба кор ҳастанд истисно вуҷуд дорад ва онон пас аз соли 2020 низ метавонанд ба фаъолияти худ идома диҳанд. аз миёни 1,200,000 нафар аз коргарони муҳоҷири тоҷик ки дар русия бар асоси муҷаввизи расмӣ фаъолият мекунанд беш аз 60% дар бахши сохтумон машғул ба кор ҳастанд. ҳамасола беш аз пеш шароити будубоши муҳоҷирони корӣ дар ин кишвар сангинтар мешавад. اینجا نهایت برنامه امروزی ماست. برنامه‌های دیگری ما را در شبکه‌های اجتماعی و پایگاه پیام.net پیگیری کنید. هر خبر و رویدادی را شاهد شدید لطفاً به رقم 49 15 16 46 15 947 توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایما یا تلگرام فرستید. لطفاً مشترک شدن به کانال یوتیوبی ما و نوشتن نظر خود درباره نوار را فراموش نکنید. پخش تگمه معقول شده را نیز لطفاً دریغ ندارید و همچنین پخش تگمه زنگوله به شما امکان می‌دهد که برابر نشر نوارهای ما در یوتیوب شما در حال با خبر شوید. در پناه الله بمانید. خیر تا روز دیگر.